سائين منهنجا ڳوٺ پوڇانڊي پار جو مور ماڻهو گهنشام غور جو انتخاب آهي راجيش نانجاڻي جو لاجواب نظم. اتين ڌار ڪريو او بي قدرا. اتين ڌار ڪريو او بي قدرا ڏي سوڙا ناهمون جيئڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو. اتين آپرو پرايو جانچيو ڪو. ها تين آپرو پرايو جانچيو ڪو پيار محبت مانجهي نه سمجهيو ڪو رکي ويري ڙانسين بازي ۾ نيٺ بازي ۾ ۾ نه کرڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو تين ڪهڙي خوشي ۾ ڌار ڪريو ها تين ڪهڙي خوشي ۾ ڌار ڪريو ڪيلا جيئڻ مانجهو آزار ڪريو ڪري فون جانيڙا ٻيجا نا بنا تاج باري ۾ پڇڻو پيو در در رو فقير ٿيڻو پيو. تنا شايد مليا هين پيار پڪا. ها تنا شايد مليا هين پيار پڪا اسين تين وٽ هتا اڌارا ٿڪا سوچي ايئي باري ۾ بنا هيڪلي نا روئڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو. هيڪ منٽ منانه تون وسرين. هيڪ منٽ منانه تون وسرين نڪو دل مانجهي تان تون اترين ڪري ياد پراڻي واتيانا بنا جڳ ۾ مٺيا جيئڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو تين راجيش ڪانهين پڪائي ڪري ها تين راجيش ڪانهين پڪائي ڪري نڪو نانجاڻي ڪڏهين تين سچائي ڪري تان جي جدائي واري کٽڪي ۾ بنا شهر ڪراچي ۾ رهڻو پيو بنا شهر ڪراچي ۾ رهڻو پيو در در رو فقير ٿيڻو پيو در در رو فقير به ٿيڻو پيو.